جندل پہاڑ تے ہے، نادی علی، علی، علی۔ مستل میری تو ہر کل مولا، مستل تو شاہ علی۔ نام علی تاں سݨدے ہیں بڑے دور سے، میری تستی تو بھر دو محمد سے نور سے۔ رب صلی علی محمد و آل محمد۔ سارے آمین آکھے، 12واں سردارا، اڄ دا جشن پاک قبول فرما۔ آمین آکھی تر۔ مالک اللہ، جشن دے صدقے بانیان دے رزق تے برکت فرما۔ 14 دی عزت دا واسطی 12واں سردارا، اس ویلے رات دے سردی ویلے مومن ٹرن، سارے دا تلایا قبول فرما۔ انہاں کوں کہیں دا محتاج نہ فرما۔ جتنی مومن موالی پریشان ہن، پریشانیاں دور فرما۔ جیڑھے مقروض ہن 12واں سردارا، انہیں توں ہر مسئلہ دے کامیاب فرما۔ میݙا کریم اللہ، ایں آستانے توں رند لا بھٹی صاحب دے جتنی بزرگ ٹردن، کربلا آلے دی سنگت نصیب فرما۔ مالک اللہ، جیڑھے پردیس دے ودن، پردیس دی خیر فرما۔ اے لئی فراداری آلا ودے ملتان وچوں، مالک اللہ ایندی ڈپٹی قبول فرما۔ سوند آلے دی ڈپٹی قبول فرما۔ انہاں سارے مومنیں، جتنی مومن موالی سردار دے جشن واسطے حصہ ݙتے، انہاں دے رزق اچ برکت فرما۔ انہاں بچے کوں کہیں دا محتاج نہ فرما۔ سارے مومن وسدے رہون۔ 12واں سردارا، اوکھا جیہا دور ہے، ہر شریف دی حفاظت فرما۔ دعا ودی منگدا پیاں۔ اڄ 9 رجب دی رات ہے، باب الحوائج علی اصغر دی آمد ہے۔ مالک اللہ، موت توں پہلے اسے سال اربعین تے کربلا شام دی زواری نصیب فرما۔ جیڑھا اڄ نہ سوچی تھی پچھے تݙاں منگسو۔ اڄ نبی سوالی ہن۔ 12واں سردارا، انہاں کوں کہیں دا محتاج نہ فرما۔ ہر شریف دی حفاظت فرما۔ امام زمانہ دا ظہور فرما۔ بقیۃ اللہ دا جلدی ظہور فرما۔ منگی تر دعا ہر نماز دے بعد۔ اللہ بھاویں قاسم دی ماں قاسم توں سہرے پاوے۔ جیڑھے 28 رجب توں تالے لدن، اللہ بھاویں ہݨ کھل پوون۔ امام زمانہ مولا، بقیۃ اللہ، ساݙے ملک پاکستان دی خیر فرما۔ ایں مہنگائی کوں ختم کر۔ مالک اللہ، جیڑھا جھڑ وی بڑیا ودے، انہاں دی صاف حفاظت فرما۔ امام زمانہ دا ظہور فرما، سادات دا ویڑھا وسا۔ دعا دی قبولیت واسطے بلند تر صلوات۔ اللہم صل علی محمد و آل محمد۔ نعرہ تکبیر۔ بابا اللہ دا ناں بلند تے گھبرا تے نعرہ نہیں مارنا۔ نجف کی تو وی نے۔ اڄ پاداں والے جشن پئے منیندن باب الحوائج علی اصغر دا۔ جیڑھا اڄ خوش نہ تھیسی، پاداں والے تݙاں تھیسی۔ او تیݙے گھر پتر ڄم پووے، تیݙی دی خوشی منیندی۔ اڄ علی دے گھر علی یاد آئے۔ ہائے ہائے۔ اڄ نہ ٻولیسیں، کݙاں ٻولیسیں یار؟ میں پہلوں آکھے مجلسیں سݨیندن، جشن منیندن۔ آہا۔ ایویں ݙسدے جشن ہݨ شروع تھئے۔ وسدے رہو۔ ہک روپئی تیری چیک کرے نا، مومن کتھاں ودن ایں ٹائم؟ عتیقے چیک کرݨ پئے ڳیا۔ مدینے والے سید ودے لجپال ہن، ابن کریم ہن۔ پاداں والے جیندا کوئی نہ ہووے، اوندا حسین ہے۔ واہ واہ، نعرہ حیدری۔ چار سطریں دا نہیں۔ اے دل تسلی دے وچ کھڑا ہے۔ سارے پڑھے لکھے ٻیٹھو۔ توجہ تلے مصرعے تے نیاز حسین، پنی وی کھڑے تے۔ اے دل، پاداں آلیو، اے دل، تیکوں چپ تے ناز اے، میکوں 14 تے ناز اے۔ اے دل، اتھاں توں تے ٻولیسیں، توں تاں زبان رکھدیں یار۔ اے دل تسلی دے وچ کھڑا ہے، پاداں آلے اچھی کھڑو داد کھولیے۔ اے دل تسلی دے وچ کھڑا ہے، سارے جہان دا رزق صفدر علی دی تلی دے وچ کھڑا۔ علی ہتھ، علی ہتھ۔ ٻولو، ٻولو، علی لال قلندر۔ مولا نیازاں قبول فرماوے۔ رزق او چنے جیڑھا حسین دے ناں تے لدھے۔ جیڑھا اڄ پریشان ہووے، پچھے اپݨی قسمت توں آکھے۔ او پاداں آلے، اڄ ملا دے گھر تعزیہ، اڄ علی والے دی عید ہے۔ علی ہتھ، علی۔ ٻلیندے، 11 تھیندے پئن۔ ایجھے ویلے سمݨ the time ہے۔ واہ واہ، اے دل تسلی دے وچ کھڑا ہے۔ میݙی پنی وی تھلے تے، اے پوری دنیا لئی پئی ݙیہدی ہے۔ جے توڑی دل نہ چھݙیو پاݙ آلیو، اے دل تسلی دے وچ کھڑا ہے۔ سارے جہان دا رزق صفدر علی دی تلی دے وچ کھڑا۔ واہ واہ، نعرۂ حیدری۔ اوئے ہتھ ٻدھی ٻیٹھی، ہتھ کھول ݙے۔ واہ واہ۔ ہک رباعی ٻی پڑھداں۔ اڳلے ڄلے ہک بندہ فون کیتے، شاہ صاحب نواں تازہ علاقے دا۔ جیویں بندہ پچھدے، میں آکھیا نہ نویں ہے نہ تازی ہے۔ لفظ تے توجہ تیرے نیاز حسین۔ وطن والے کوں فون کیتا تل تئی ویلے۔ پراݨے کھادے مٹھے۔ میں آکھیا نہ نویں ہے نہ تازی ہے۔ میں آکھیا نہ نویں ہے نہ تازی ہے۔ ساݙے شاہ دا مالک غازی ہے۔ آہا۔ او تیرے میں دیواراں تے لکھ ݙیواں چچھا اڄ۔ نہ نویں ہے نہ تازی ہے۔ میں وی مدینے والے سجدے تیری پن تے یا کربلا شام ڳیا ہوئی سال۔ پنے میں۔ میں آکھیا نہ نویں ہے نہ تازی ہے۔ ساݙے شاہ دا مالک غازی ہے۔ صدقہ شبیر دا جیندے ودوں مولا دی کرم نوازی۔ واہ واہ۔ ہک بندے آکھے، شاہ صاحب تیݙا ٹائم پاس کیویں تھیندے؟ میں آکھیا وقت تے میں نبیڑ گھندے ہیں۔ ہݨ چھاڑا لڳا کھڑی۔ پاݙ آلے پیو چھوڑݨا پوی، چھوڑ ݙیوی، علی کوں نہ چھوڑی۔ علی حق، علی حق۔ وسدے رہو۔ ہاں، پیو چھوڑݨا پوی، چھوڑ ݙیوی۔ بھرا چھوڑݨا پوی، چھوڑ ݙیوی۔ علی کوں نہ چھوڑی۔ میں آکھیا وقت تے میں۔ ایں رباعی تے اچی تھوڑا داد تھولیے۔ ببل شیر ہے۔ ہائے ہائے۔ میں آکھیا وقت تے میں نبیڑ گھندے ہیں، پاݙ آلیو، میں آکھیا وقت تے میں۔ اتھاں عقیدے ٻلیسن۔ اتھاں او ٻلیسی جیندے اتے 14 دی مہر لڳی ہوئی ہے۔ میں آکھیا وقت تے میں نبیڑ گھندے ہیں، ایویں ذکر علی دا چھیڑ گھندے ہیں۔ لڳا تے نعرہ حیدر دا باقر، حرامی حلالی نکھیڑ گھندے۔ علی حق، علی حق۔ ہݨ ہلے نا۔ او پاݙ آلے جے توڑی دل نہ چھݙیوو۔ جیندے میرے تے نہیں۔ وسدے رہو۔ او میں سید فقیر دی دعا، جے توڑی دل نہ چھݙیوو۔ پڑھیے چھٹی دا۔ اے تو اچی صلوات پڑھو۔ اچھا، ولا پڑھاں۔ ٻی نہ پڑھاں ایندے بدلے۔ اچھا۔ میں آکھیا وقت تے میں۔ میں آکھیا وقت تے میں۔ اتھاں دوتے ٻلیسن، دوتا زبان رکھدی یار۔ جیڑھا اڄ خوش نہ تھیسی، اللہ کریسی تݙاں نہ تھیسی۔ اے اڄ شیعہ ہی تھی، شیعہ دی عید وی۔ وقت تے میں نبیڑ گھندے ہیں، ایویں ذکر علی دا چھیڑ گھندے ہیں۔ لڳا تے نعرہ حیدر دا باقر، حرامی حلالی نکھیڑ گھندے۔ اچھا، ٻی رباعی پڑھ چھوڑاں، زندگی دا کوئی پتہ نہیں۔ میں آکھیا 12ویں مولا دے قانون چ ودے ہیں۔ جیڑھے 12ویں سردار دی رعیت ہے، اللہ بھاویں جلدی آوے۔ جیڑھا 12ویں دی دعا نہیں مندا، شیعہ نہ سݙواوے۔ ہاں جی، واجب ہے، اوجب ہے۔ توجہ کرنی مصرع تے۔ میں آکھیا 12ویں مولا دے قانون چ ودے، پاݙ آلیو، موالے نے ہاں تھڑسے نا۔ میں آکھیا 12ویں مولا دے قانون چ ودے ہیں۔ توں تئیں تتے پاڑے دا ݙانی، علی دے مرید سکون چ ودے ہیں۔ علی دے مرید۔ وسدے رہو۔ نعرۂ حیدری۔ اچھا، او تے سید پڑھے سارا رات ساری اڄ۔ واہ واہ۔ پنی وی تھرے تے دادادری امام حسین دی۔ ہک اچی صلوات پڑھو۔ پڑھیے چھتی دا۔ اچھا، ولا پڑھنا۔ میں آکھیا 12ویں مولا دے قانون اچ ودے ہیں۔ میں آکھیا 12ویں مولا دے قانون اچ ودے ہیں۔ ساتوں تئیں تتے پاڑے دا ݙر نہیں، علی دے مرید سکون اچ ودے ہیں۔ علی دے مرید۔ نعرہ مار سدھا کرو تئیں ویلے۔ جے نعرہ نہ ماری میں سر ہلا وت پڄدوں۔ نعرہ حیدری۔ ہک اچی صلوات پڑھو۔ سیداں دی نوتری زندگی سوار ݙیسیاں۔ نعرہ حیدری۔ سیداں دی نوکری ݙیوݨی نہیں بابا۔ سیداں دی نوتری زندگی سوار ݙیسیاں۔ سیداں دی نوتری زندگی سوار ݙیسیاں۔ سیداں دی نوتری زندگی سوار ݙے۔ نعرہ حیدری۔ سیداں دی نوتری زندگی سوار ݙیسیاں۔ 12 امام باجھوں، 12 امام باجھوں، 12 امام باجھوں۔ واہ واہ، نعرہ حیدری۔ 12 امام باجھوں کوئی نہ پل توں لنگھیسی۔ 100 سال دی موت ہتھ اے، ہزاراں سال دی موت ہتھ اے۔ توجہ تنی اے، موت ہتھ اے۔ ملا دے ٹبر اچ علی نہیں ہوندا۔ لکھ دی لعنت ہے، جتھاں ڄمے اوں جا تے لعنت۔ پادا دے ملا دے ٹبر اچ علی نہیں آندا۔ اے جیڑھا تہاݙا موبائل ہے، ٹچ سکرین والا، چھوٹی وݙی تصویر تر سڳدے، علی ٹبر اچ نہیں آندا۔ ہائے ہائے۔ جیو وے پادا والے، وسدے رہو۔ علی حق، علی حق۔ ٻولو وے یار۔ توجہ تنی اے، ملا دے ٹبر اچ علی نہیں آندا۔ توجہ تنی اے، ملا دے ٹبر اچ علی نہیں آندا۔ 100 سال دی موت ہتھ اے۔ توجہ تنی، مصرعے تے نیاز حسین شعر طلب تھئی اے۔ او جݙاں ٹبر دی ہوسی رات اے، اتھاں تن بے حالاں۔ واہ واہ، نعرہ حیدری۔ او جݙاں ٹبر دی ہوسی رات اے، اتھاں تن بے حالات، اتھی احتساب ݙے، اتھی احتساب ݙے، او شان جب بچیسی۔ علی حق، علی حق۔ وسدے رہو۔ راضی آں جے تئیں تہاݙی دل آکھے جیوو۔ میں سید دی دعا ہے، وسدے رہو۔ شعر او پڑھا، موالیاں دے ہاں کھڑ ویسن۔ ہک میسج اے 2024 دا۔ میں سید صلاح پیا ݙیندا پادا آلیو، جیڑھے علم دے تلے حاضرے ودے نو۔ ہک صلاح پیا ݙیندا، جیڑھی صلاح ہک میسج اے، توجہ تے اتھی تھلے داد تھوڑی ہے۔ جیڑھی صلاح، او میری ڳل نہ مول بھلاویں، در علم عباس کلا۔ میں تاں ہݨ چھت تے ویندوں، نعرہ حیدری۔ او میری ڳالھ نہ مول بھلاویں، تیری اللہ میاں پاس کلام، محشر دی گرمی توں سر چاویں، محشر دی گرمی توں، محشر دی گرمی توں، محشر دی گرمی توں، محشر دی گرمی توں، ایہو اللہ میاں بچیسی۔ علی حق، علی حق، علی حق۔ جیو پوے وطن، جیوے۔ واہ واہ، نعرۂ حیدری۔ پنی وی کھڑے تے اتھاں جبریل ٻلیسی۔ سیداں دی نوتری زندگی سوار ݙیسی۔ غازی دی ماں دا صدقہ، سر چاویں، غازی دی ماں دا صدقہ، کوئی نہ پل کوں لٹیسی۔ راضی ٻیٹھو؟ اچھا، اچھا، پڑھنا نعرۂ حیدری۔ ہک اچی صلوات پڑھو۔ پڑھیے سچی دا۔ او میرا ٻاہر والیاں دا۔ دعا امام زمانہ دی پیا منگدا، اللہ بھاویں ہݨ نہ آویندے۔ میرا ٻاہر والیاں دا، میرا جانی، میرا ٻاہر والیاں دا، میرا ٻاہر آقا پردہ ہٹا جا، عشق دے نام والی او دیدار کرا جا۔ حیدر، حیدر، حیدر۔ توجہ تیرے 12واں سردار جلدی آ۔ انہاں سارے مومنیں دا پروگرام ہے۔ اڄ توں ناداں عدالت کر۔ توجہ۔ اڄ توں ناداں عدالت کراں، دشمن دے نال اڄ چالت کراں۔ جیڑھا علی اصغر دی آمد تے خوش نہیں، جیڑھا بندہ میں ڈھل ونڄ تے اوندا مکالا تے ملا میرا۔ علی حق، علی حق۔ وسدے رہو۔ 12واں سردار جلدی آ۔ انہاں پادے والے دے مومنیں دا پروگرام ہے۔ میں سید دا پروگرام ہے۔ اچھا، ولا پڑھاں۔ نہ، نہ، اے رباعی پڑھائی میں سݨسو۔ اوئے نعرہ تے مار۔ اڄ توں ناداں۔ اڄ توں ناداں عدالت کراں، پادا لیو دشمن دے نال اڄ چالت کراں۔ جیڑھا بابا لوائے دے علی اصغر دی آمد تے خوش نہیں، میں ڈھل ونڄ تے اوندا مکالا تے ملا میرا۔ پادا لے وسدے رہو۔ 12واں سردار جلدی آ۔ انہاں سارے ملنگاں دا پروگرام ہے۔ میں سید دا وی پروگرام ہے۔ سر دا وی تیرا پروگرام ہے۔ پئے تے جݙاں توں نانے دا تاج ہوسی، دنیا تے سیداں دا راج۔ واہ واہ، نعرہ حیدری۔ ادا ہݨ مومن تھک پئن۔ راضی ٻیٹھو؟ ہاں بھئی آوے مولا آوے، ہݨ مہدی مولا آوے، ہاں بھئی آوے۔ پتہ ہݨ ہل پوو۔ ہاں بھئی آوے مولا آوے، ہݨ مہدی مولا آوے۔ آمین تے آکھ لا بھاویں ہݨ نہ آوے۔ ہاں بھئی آوے مولا آوے، ہݨ مہدی مولا آوے۔ ہاں بھئی آوے مولا آوے، ہݨ ہاں بھئی آوے مولا آوے، ہݨ مہدی مولا آوے۔ میں تے بھاویں حافظ ہے، بھاویں قاری ہے، بھاویں حافظ ہے۔ سر کاوی، بھاویں حافظ ہے، بھاویں قاری ہے، بھاویں ملے تے تھان لداری ہے۔ پاڑ آلیو، او جنت نہیں جا سڳدا، جیڑھا 12ویں تائیں قاری ہے۔ آوے مولا۔ علی حق، علی حق۔ جیو پاپا نالے وسدے رہو۔ توجہ تلیے، توجہ تلیے مصرعے تے۔ اور سب موالیاں دے ہتھ تھڑ ویسن۔ ہک صلاح پیا ݙینداں۔ کیڑھی صلاح؟ ماچے وچ مجلس وچ آیا کر۔ حقیقت ٻولیسن۔ ماچے وچ جشن وچ آیا کر، جیڑھے جشن منیندے ٻیٹھو۔ ہک میسج ہے، ہک صلاح ہے۔ کیڑھی صلاح کرے علی شاہ؟ ماچے وچ مجلس وچ آیا کر، نہ متھے وت نہ پایا کر۔ او جیندے پتر دی تیز نماز پڑھے، او تاں نماز وچ نہ آیا کر۔ ہاں بھئی آوے مولا یار۔ علی حق، علی حق۔ میݙا صلاح ہے تو قصیدہ سݨاواں سلطان الذاکرین احمد بھٹی صاحب دا۔ 70 سال پراݨا قصیدہ۔ آواز ودھا اڄ۔ بھٹی صاحب صلاح ݙیو۔ بھٹی صاحب، 70 سال پراݨا قصیدہ پڑھدا پیاں بھٹی صاحب دا۔ یا علی، طاقت ݙیوی بھٹی مومن ہل پوون اڄ۔ سیف علی پڑھدا پیا بھٹی صاحب دا۔ اوندی اپݨا رند آ، میݙا اپݨا رند ہے۔ میݙی پنی وی تھلے تے سید دا سوت ودھا، آواز ودھا۔ میں بھٹی صاحب یاد ݙیواواں۔ میݙی جرات نہیں، تیرے لوک ذاکر تبر چاہیدا۔ نعرہ حیدری۔ متاں ہݨ ہلو، لتاڑی لہا سٹو۔ نعرہ حیدری۔ بھٹی صاحب کلام چاہیے۔ اساں توں اے کافی سہارا علی۔ ہݨ جیویں تیری مرضی آکھے سݨے۔ نعرہ حیدری، اساں توں اے کافی۔ سہارا علی۔ میݙے ݙیکھ، سونے دی قلم دا لکھیا ہویا شعر ہے۔ جیڑھے لوک ذاکری قبر وچ نہیں ڳئے، اساں توں اے مولا طاقت دے شعر پڑھ سڳاں۔ اساں توں اے کافی سہارا علی۔ واہ واہ، نعرہ حیدری۔ اساں توں اے کافی سہارا علی دا، خدا توں اے پیارا، خدا توں اے۔ نعرۂ حیدری، سلطان الذاکرین، آماں بابا بھٹی صاحب، ڄم ڄم تے پڑھدے آندن، او حلالی سݙاوݨ دا حقدار۔ او پادا آلے ہݨ شانہ لدا تھئی پیو چھوڑݨا پوی، چھوڑ ݙیوی۔ علی توں نہ چھوڑی۔ او حلالی سݙاوݨ دا حقدار نہیں، او حلالی سݙاوݨ دا حقدار نہیں، جیندے دل وچ علی دی او وِلا نہ ہوئی۔ نعرہ سویرے مارا متاں توں سݨ گھنے۔ او حلالی سݙاوݨ دا حقدار نہیں۔ جے مولا دی وِلا تے نہیں ویسا دی پتہ مردے۔ میں توں اڄ دی رات دی تے سمجھے مولا دی وِلا تے نہیں ویسا دی پتہ کتا ہے۔ نعرۂ حیدری۔ او حلالی سݙاوݨ دا حقدار نہیں، او حلال سر چاوی، او حلالی سݙاوݨ دا حقدار نہیں، جیندے دل وچ علی دی وِلا کوئی نہیں، علی نال ویری تاں سݨ وے مول۔ واہ واہ، نعرۂ حیدری۔ آسو تے ٻیا شعر پڑھ چھوڑاں۔ ݙاݙے مرید عباس لندے صاحب دا۔ دشمن دی اکھ اچ پا تے پڑھدے ہن، کوئی ہمسر علی۔ نعرۂ حیدری۔ کوئی ہمسر علی دا ݙٹھا تاں سہی۔ گھن اپݨا پیو جیڑھا علی دے برابر ہووے۔